ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፅዎ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሰላም ንዓኻት ትምህርኩም ቅዱሳን ለምዓት ምሪኦ ዘይሐለል ሰብ ኣለዩ ኣለዩ ዘይሐለል ሰብ የስ ካልኣይ ቆሮንቶስ 4:16 ደጋዊ ሰብና እኮ እንተ ተሓለለ እንተ ሞተ ተቆሰለ ተታርመ ተደኸመ ውሽጥና ኣብ ፅባሕ ይሕደስ ስለ ዘሎ ኣይንሕለልኒና ሕጂ ጳውሎስ እዩ ኣይንሕለልኒና ዝበለ ብጣዕሚ ኣስተውዕሎ ኣብዚ ዓለም እዚ ከም ክርስትያናት ክንነብር ከለና እንሪኦን እንሰምዖን ብሙሉእ ዝሕለና ተስፋ ደቑርፀና መፅሓፍ ማቴዎስ 13 ክዛረብ ከሎ ነቲ ኣብ ቤተ ክርስትያን ኣብ ኣገልገልቲ ኣምህሮ ኣሜን ኢሎም ይቕበልዎም ሞተቃል ኢሉ ምስ ወፁ ንብረት ናይዚ ዓለም እዚኣ ኩነታት ናይዚ ዓለም እዚኣ ስለ ዝሕልሎም ትቓል ከይፈረየ ተርፉ ቅዱሳን ኣብ ታሪክ ማለት እዩ ዝሕለና ነገር እንሰምዖ ንሪኦን እዩ ተስፋ ደቑርፀና ነገር ክንሕለል ዝገብርና ነገር ብስራት ግን ኣለን ዘይሕለል ሰብ ኣሎ ዚ ዓለም ኣነ ሓወልሓደሽኒ ብናይ እግዚኣብሔር ምሕረት ንፀገን ደግ ክሕለል እዩ ሓደ እዋን ተልካ 27 ዓመት ኣገልጊል ኣይተሓለልኩን ንምንታይ ተልካ ፀጋ ናይ እግዚኣብሔር ምሕረት ናይ እግዚኣብሔር ተረዳእን ነገር ኣምስ ኢሉ ማዓት ሸር ገብረኩም ኣብዚ ምህላውካ ነዚ ስማዕካ ብለኛ ኢኻ ክልተ ምስጢር ኣለዋ ታቆፅሪ ሓደ ሮሚ ዕብራውያን 12 ካብ 1-3 እምበኣር ሰንከልከል ከይንብል ነፍሳትና ከይሕለላ ናብቲ ጀማርን ደምዳምን ዝኾነ ክርስቶስ የሱን ጠምት كاين حلل تدلينا اتنا حلفو زلنا بمؤس يسوس كم زحلفو مخم تعوت فلطو حدا قصر خلته مسك بخندز زاكل مسكر دمنا تخيبنا لنا ايلك قصر خلته خا رومي 10 خلته خا رزق 4 دغنا رايوا نبرهام رايوا تحللو تسيو يسع تحللو تسيو يعقوب تحللو تسيو ساميئل تحللو تسيو داوود تحللو تسيو كلهم تحللو تحللهم غنا يودون زحتهم تسيو نعم كذكر ሳልሳይ ካልኣይ ቆሮንቶስ 4:16 ኣብ ፅባሕ ኢልካ ንሕደስ ስለ ዘለና ኣይንሕለልን ኢና እዚ ማለት ስደት መከራ ጥሜት ፅምኢ ሕማም ዕርቃን ይፈታተን እቲ ውሽጣዊ ሰብ ግን ቃል ኣምላኽ ብምብላዕ ቃል ኣምላኽ ምፅላዕ ኣብ ፅባሕ ይሕደሳሉ የግዳ ብዙሓት ዳ ዝተውዓልዎ ንበር እዚ መዓልታዊ ኮ ብዙሓት ከዓ ተባሪኹምሉ እዚ መዓልታዊ ኮ ኣብ ፅባሕ ክትሕለል ዝልቀቕ ዘሎ መንፈሳዊ ቤንዚን ኮ እዩ መኪና ብደገ ህረማ መኪና ብደገ ጋጭዋ መስትያት ዝበርኽ መኪና ብደገ ገለ ግበራ እቲ ሞተር ትኽክል ተደኣሎ እቲ ቤንዚን ዘይቲ ትኽክል ተደኣሎ መቕፃላይ ብደገ ግን ድሌት ካታርማ ትኽእል ኸዋላ እምኒ ጌር ከዓ ፅናሓታ ባህው ሓደቃ ንንትቕፅል እያ ኢልካ ብደገን ደጋዊ ሰብና ይሱስ ኣሎ ኢልካ ኣሃርሙና እወቕዑና እፅርፉና ረግሙና ኢል ትውሽጥና ኣብ ፅባሕ ምላእ ስለ ዘሎ ትምሉእ ደለኹም ንኹም እዩ ኣነ ነጊረኩም ዕድረኛ ኹም ዝምህላኩም ተባርኹ ብሽም የሱስ ክርስቶስ መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ደሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅት እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ
هيمانوت علني إذا حزية دلو خو أمنتن هيمانوتن جن أبكر ما أملاح صدق هو بن أيكلني هلو أتون أبتفع لي بيت أمنت هيمانوت دلو سبات أيكلني ناتو ونجيل يوهان سلسام عرف كاب حدق سعش دشتة نهاية هيمانوت مراحي نهاية مسح كورس ممهر نبيوس مسنت إلو يس كورسوس كام ماين كام منفس انتري توليد كا بزي حس كادر لخا من قصة سماك تقاطو أي تخلني خا كتري أي تخلك تقاطو أي تخلني سام بدو كلا أين تفي تبق أنت جبركو تبل سبات تبق أنت جبركو نبل سبات تبق سنة أي تجباري أو كنا أملاك قبل أوه نه أملاك صدق هو بالناقن أي كلني جبرها ورد أسرع ركاب حدق ساعة أربعة حد كرنيولو شموس جبار سنة أي نيري لما سحقوس ندخاتي مزوت نيري لو أملاك تتجبر النجار تقبلوه من قصة ما يكتو وصل زي كالجن وانجيل كنجر كاب يترس بعد أو عكاه وانجيل سمع مجمرا عي تقبل النور دي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أن سلزلنا أبناء بيت مرت خوينا أبصرح خوينا أبصرح علم خوينا خل أبها ما نتوصلت أن خوينا خل أبسلت أن مهلونا نتاني أملاك تلك أيه بنا من قصة أملاك أيه بنا إذا بقولكم خم جبرها وارد أسرع براك أحد سك أربعة أو كرنيلس بعسلت أن يريز بلكم جين من قصة أملاك أبتني أملاك صدق قبل كأيت خالة روماوس أبغى كأمات وش هم نعمر فوسي دشة فوسي دشة قال لك روماوس أبغى نيوس تدي قبل نفس ما كأتي كالة رابع عين نتوي جنزب سلزل لنا أب جنزب ناس لتو كناس لتو مكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وبرح أرواس توت قبل خال خون أب زحت أرهيوة من قصة ما كأتو كاني أملاك صدق هو بكأني كأني ماركوس عصر يعرف رأيه خب حموش جميركم تعب تام صباحي كل دخات الشيء كاس عبد نسوله إن ده حزن خدا يزبلك يسوس دحرج تزار برأيه أبهاب تام زو كله جنزب زلوم هبتي كون أنت تسأل إدله أب جنزبهم زو كله خمسة خدا صباحي من قست أملاك كم زي أتون أجركم على خلو قدسان حموش أي نتبي حموش أي نتبي إنه بلو نحنا معلتي فردنا خوي نسمعنا معلتي مرات حدا معلتي ويدو ما حدا جزي ويمس موتنا شو عش أو دي الناس كأتوا الناس اللي من قصة ما يندبل نو نو ما صح كل سوين قلوا هانس حامش هم عرف شارش هم عرف تايدو الكزارو كله بقول سي ودز اللو هو تالو وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودز يقول لجن قطع عملاق قبل علي نبرم برني هو تكتو أيري أنا وين قلوا هانس حامش عسان أربعة تنكس عسان حامشين عليه سمع بس لا أخن إذا أمن نازل علم هو تالاتو تدي سمع عني عليه سمع بذل آخر نزا أمن عايز الألم يوت علاته ده حرت زاربا زاربا قوي تايس كورسوس اتي ود أملاخس لذي أمن جندرو تفريد ولا وانجيل خان سلستة كعسر تحمش سبع عسر شوعته بود زي أمن حج تفريد ولا حدا معلتي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد ولا ما عدل على ود هو خمسة عفر زي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أي من نيجي أبير بيتسب سمعنا زبالكم بملوكم نعمل عين تصدق ده خم يكير لهم قبل أن خل أستوى علتي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبها له خدا تبو مزوم تصدق سنة يزق بره تبو كاب سب نسب توارد ديرو تحدي حيش قول سلزيم تصحق رسالة ونايسب تصدقي انتي لوك زي أبير أبزم درست قبره تصدقي وهو زي أبير يسمعه يري أخا عصبه خالوه من قست سما يد أكل أبتنا إخزي أبير تعدى زفان دا أكل أبت إخزي أبير فتسمع وزيك ربرهان تقوم يتقوله لك أتوى كايك إلنيو أو كبيديو كبيديو حنتق ألكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد دقان نامو أو قاتس كاخد كرب كم زي تخيل أنا قرب كم زي كأل نسخاتكم كتقربو خم زي تخيلو سبنا بقات أوري لغا أطو خم زي كأل بسنة يتقبارو خوانا بناتو من كاسق أسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريامو سلام يقبر نسراويتو قصرم زخل من الله برهانو زي برق أخماني سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خون خل أشن قايدو سبز حسخة ود سبزي إب إبسي إنه ورحو قدمي قايت برهن كواختونا وكدمي سرياتا يكونان أو ماي جاد أو ماي جاد أو ماي جاد كوخب كمان وكدمي سرياتي كونتين لك برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كل يوم صهاتي كنا يعني أنت كذي أبير حتى أتمر أي صريعة ين أنا يسب أنا يتسب كوينا أنا يسنا يتجيرنا أي تخلني خم من قصة أملاك تاتو المونتاج داني أملاك صدق كتريد توكا تاني أملاك صدق خد أغمي كن كبلا زي أدولكم
يسوس وانجيل يوحنس 10:46 له انا من قدي حقي هوتي زي باي كاتوا دخل سبي بزي نغركم بمولو كاتوا دخل سبي لن تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي نغبر نصعر منجس السماي كتاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كاني لو ناباي نوع مجمر انا اعرفكم سلازي غبر حواريات 4:12 بؤو كندحن انخال ابتحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو ياتبل مدحان بحد خالق كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك ازبله ناتي صدق هبومو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلو بتا اب دغ سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من هيو نودو هيو نا مدري نستقبلك ازبله هبل ليلو لما انا يسوس قبله خلي سرحي فصون جبرني كني تلك لك يسوس سلاكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي ناب لب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليهم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زام عزي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا اخ ذكر الدليا كم زولو غويتا يسوس يمسكنا كالو قالك اخ سمع غزي استذهب كاني انا حتي اتنيا يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكرا لو غويتا يسوس هوتكا كم ذهب كاني حج لبي هبكالو لا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتى فترة كويني بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس عرب تولد لقزي زكارياس بعال بيتاني إلسابيت كم زيدو نيرو أبلوكاس حد 73 تريني 74-75 بقدس النام بصدقن بخلو علتنا أبقدميو كابيتس ألاعتنا ديحنا بزي فرحات كنم لخو إنا نكريستيانات نموغا تدالو كاب تبوزوح غالة شو عتفلات عطات لو مشهد كزاربي قوتري حادي نكريستيانات نموغا أب هيوات بأمنات كي زاربون بأمنات كي قبرون بأمنات كي سرحون نقدميت كي كنو زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لاخ مسردقن نفرحات نايقز زارو اسمالس اللوو أقزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو كاينا كانو صوات ودكتن أب قمتي أتو نقدميت كي تخييد ما أسرت تدقبر في الأطايو كاب سيطان زر دالو واتمت ناي فرحات قن هزب أملاك نتعزو واتقول لما قدي ألو ما تحاق الزارب كلو قدام يوهانس 14 شمونته فرحات سقاي ترايدو متسئل ناساقي زنبركاي كتاب فقر في تسمتقنا نفرحات أوتيا تبارو مالت فتسمت الملئت اني املاح فقرة ردأته املاح كم زفقره املاح كم زقدسه له املاح كم زحليل له يحليفون تسألعي كم زي هو زعن من انزر الدان سبقن ناي فرحات منفس القسو كم فقد املاح نقدميت الناخده يزاربن يقبرن يصرحن يقلقل انبر بحلو تاريخه اي تحزم كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منقص سيطان زلك فلاس اكونان يزم لووي كناني أما تحق قدوس كلاي قرنطوس سالة شدوشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بمولان كناني خمز نبرا يوزو الزارب وإن ما تأقلقلو تتناي كناني أقلقلو تلوولو ما تحق زارب كلو كناني كترقمو خلو فردي مالت كوينو بستزارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن إنا تسأه داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممهران لكيمو ويدمان غزارس امرها تومنت دا غبره زساقيكا وين يخوننا كايو متحف كزار كله رميش مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كلنا يبلو مكن مبالو حوار باولوس اب رميش 24:25 حق املا تزاز املا فقد املا كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقيد حر مراي اب رميش مونت حدن منفس قدس مسيح خمزيلو نتوم هيوتوم ا كريستوس تصورت كوناني يبلومن إلو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاخاتكم انكبل حنسا بابو سلو تخوننا روميشو منتقب حارس قع سلسته ام مسقل كابلنا مصحف قدوس ب
بمسكال سقو حليفو بمهاب ها نحاتي أتبعلو كونيني وقيو كريستوس أبقن ما أملاح سلزر رأيلكا كريئلكا خلناتكا مستياب ويكزيابي رأملاح نعاخا زي كون أقدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلزر رأي أي تخنن نخا حيث كي يزل لغايوات ناتكا يكونن ويتوي ناتكا يوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا علي سمع بتز لآخر نزا أمن نا يزل ألم يوات اللاتو كاموت ناب يوات ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هر إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمروحان دامت أخصاكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلا يي والله هذا نقدر تردد ما تعاك زارك كله تبي تسيا صار بعنص لسنا عسران حمشن أنا إيه سلري سيله جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاخ هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع ده كونس كم زرس رسعي ويو حسوا إسحاق سبعة حسوا تيوم أملاخ بينو حق أني خوين ترى غبيو أي تكونن أي تكونني كابزل لهم متسوء سلام نعاقاتكم ثالثاي لكريستيانات سيطان نموغا تكمل الفلاتة أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقلوتي بكد بلا أتعيتو زحزم أبقل أول من أفتما جمري حدش يدخلنا لقزي ستكمل نبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنقل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حمش يشمي بهم نقال يوم أغان انت لكا مالتي بلوم نقال يوم جانا خاب حاتيات كاي صرخان مالتي بلوم نقال لقال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال لقال يوم نايزر منفس هالكامبر نقال لقال يوم كابا فتصم سيطان اتكا امبر السخابة فتصم نعملك تكون هاي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم كنا قرأكم زفترة أربعة تقاب حدس أربعة قائلنا قبل قتل حسب مسؤول حسب كابن دا دكوان وي كابن دا عدقي عدي كاتم صو دلي خاتم صو يكونن أبزا ودق تعلم سلزل لها نايك الدنيا حسب كمس أكا كحن بس وعلو ما يكي تنكفن نواج إيه كبل زخل سب كم زيل لي كم زيل لي لك نايك الدنيا أبزا ودق تعلم حسب بعل خاتم صو يكونن حسب زور وركاب سيطاني قن يو واتي كول إبراهيم حد تعاته صدق فتها عمت أتراكا سلزق زي أبير حلف أبو صدقا بزيت حقوس تبقى كريستوس نصرك يفلتو نحاتيات كا يفلتو دوما روتو تصرك خمزوخونه انتاي مريتكا تزارة من تقبر مبر انتاي حساب متيكا حاتيات اي كونن اي عدك كايون زفترة أربعة تقب حدس كاربعة اي الحساب متيوان أبيل قتلو أملاح تزاربو إذا حساب زي أيلو هو كي تقبران كي تزاربان تايدا كت قزعة يقبعك كايو كمي جرى قلنا سبات حساب كابي وطم كأليز تقومونو سلسة ودوخ مردعتا له بالسميسس بالسميس كولي وعلو أي كون يخلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا لسا كاي كالاي قلنا ساينس عالم ودي سب كاب عرات كتسو كله 7% حماق إذا حسب زنو لغو بيهم كالاي كابز قربا كب نجر اوه إذا حماق حساب بمسا نسحا لغو بمبال أم نسحا خبنا بريخا حاتياتا إلا نيو ثالثاي قبلهم ما التحمق حسابي حاسبني نو واي كتحاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شوم نصوت راك حاسب دي اللي اتيل كاني ايدي كم برالكا نسامعي كتكيد تاني كوني يلن ارزا ودق تعلمي خا دلنها كما يركا سعر اتيل كاقن زز زمت اكا حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدقن لا تحساب حساب ما تعلق تقبل دقت بيك الله حتى كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقت زي أبير أملاخ بدل قرب اللي بس بالك سلي خاد في أساس إسراء أربعة سعد زور جم سلو زلو نعوارها تنت سهت أجم يبلكان بس دمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمم وحساب أمم وأردن دلوا في اللي كان لا ليو جبا ما تعرف كزارب كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مس فلتت أملاخ تتقرر لعلز بلا حيل خلو نما إزاس كريستوس نمار خلو إنا تاي زت عرض عردي نفرسل إنا أي بلا له حد عرض له حد حساب له عردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تدراري وخم سرح حساب ناب عرض سرح له ما جدي كداماي كلا أي سال ساي معلتي ناتدرجا جم الناقوم ما سأكيم اسمه أخا عرض خي تسرح خلو
أفرسو إخا كما يجير كتفرسو زبل بما إزاز كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوز كايو إذا إرد زخاب هيوت كا تفرس يخد كريستيانات رابعي عينت فلات أطلع السدو زي تبارك قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس أسرتها ومشغب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل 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 أي بارخندي زبال سب أي نيرو قل قل يوم بمبع لقاس أسر شمونته أنا خمز بقوني دلو حات أتنيا كونكون كم قالو أدكا يكونكون كلتشع أبصو منيس أو منيس اللي عشرك أي هبي دبالي كابسلك إيه دبها البرخت ووت إنا نفوتا قال قال سبات نوح بمقل قالهم نوح بمنبارم أبقويتا نوح بمتسلا يوم بمتسامهم تراي برخت كتب بيز دولي سبات كاب برخت ترفو خينام توم كانوا قد كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبقويتا سلزيت قبركو سلزيت قلقلكو نيقل قلو الشم سلزيت بالله كم زقب باقي هو سلزيت اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزود كاود كات أي تبارخ إفسون حدا سلستة قدامي بيترس سلستة شعاته قالات يا سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أس كان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخ يل جن أينتصم أينتصل لقت أملاك هيد لما رتاي كونن كنت أومن كنت أنكا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملاك دلنا فقري نزب أملاك نرأسنا زلنا ها نيم عباي دلية تديكونو بوز ما تجعله فليخو بحجز ما هذا في تريلن تديكون كريستوس نهانتي تسألني بلادنا مستر برخات كريستوس يسوسيو أبدخل ما ودك أدلناكم إملكتنا هذا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معقل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تصحاب قال قرنطس حمشا عشر شوعته بلي كل حلفي ازبل كل حد شكوينو ان قايدوني عمد كنت عمد دحري سلسته عمد نايت مالكو حلفه فيليب سلسته شعاتك سبع عشرته دحري زلنا حدكو نابت قدمه يدل عصب عوت بخريستوس يسوس يغويل له زخدل دلو مغدي كريستوس يبحال زلوه اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان على الحجها الو دفر حكا منفس بعلو هوني ابا امرو حامتيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابزا كنو سخا زغبا حقي نايت مالو بزيح ذكرك تريت مرعوان يركن عا تريت مرعويون يركن عو ابز عد تريت مت نيركا ابت عد تريت نبر نيركا اب سرح تريت اتو نيركا از بزنس تريت جمرو نيركا ابز بيت خسيان تريت خيد نيركا اب سفرا تريت عين نيركا مسكستو تريت غرابت ويد ما تريت محزو نيركا مسكستو زغبر كا جيغاتات تعسا غاب انت يتحب اتي زبل ازن نام صق كساق كاي تفقدلو اب قد ما يزلو يا عبي دحري يزلو لحدك غويلو خبلو اجو اجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كساعة تخفو لتكمل مجدي حلم مفرح زلوا تنبيتني كاب تزجر مكم زخوانة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كونو قالت ما يتوس حدا خبر بعد تقص عشوا عت أملاك منفس تبعت فقر رأس خامك زامبر منفس فرحات أهاب النان سلز زجدد زبلة تدقير كايو إلو صعبين زنجر زفرارح كاب جواي هون خاطر سب مستفلا خر عاد زوتو تقولين كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا قال أي كاب حلمي سيد أنا حلم تعمي تكملو سبات كموتو أبو عدي حاو حرتي أزمات كموت يرئكم كده يخلهم كت أمي كاب سرح كتب بارو كتشنقو كتب باسو كقد يقول سبات كريهم كلهم ملو ما عندي نزنا قرتها تقبلكم أكسس ركب نقول تسيكم كم زملو حنت قال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم إذا حسب أبزيد الله أبلي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حسب وزق وعلى كت حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن
بلوم على تحصوز وعلك كلاي أب إيو شابنا مرف حليب ويو سيطان حلمي يسدد يو سالساي سقا غازدليو إيو واتكو ليهودا حدي شمون تنشعتن يحلي من نانا والرخوصو أما تيرا شاقه أماتي وسحاد مرف أب كله أب زفترة سالسا شعاتن جميركم أملاك حلمي يلقى لذلك كل حلمي آميني نوان مالي تايكونن كاب أملاكنا أملاكم بأملاكم زي كونه كتفولت بتعمي قليل نحادي نقر سلسة ربعتي تداقاقا من تحاليم كايو أمو بتغكل تذكرو تداقونك مسكال أملاك سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه إزقاليو أبزقال دويلكا نقوو سحالم كايو مستساكا قطرخونا نقوو تزارب أملاكي زي حسب اللي سنايبل تني أملاك خونيو تني كالك فرس أما جرشا دست بالبسرات هالن نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملس نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو زصلوخ من زخو وندلو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخ مو شيطان ابكبابيكم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساته وسيدرق مساقد نيقول شو اتشاي تحو قاصلو نتزامنو متان كملسو لز دوبل اتصلخايو كلاي كلاي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشكبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا سلاذ قراكايو مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغوي يزبل اندح دونغي كاسي يفقراك الله مالتي حنا صلي اوازي كون اغزابير سي كم بعل سامييل كاب دانك سابي ارشبع علاتهم زي ولد كبت سبات تولد يا دونجيا يوسف دونجي تولد ابراهيم سندراهيل سن ايوازي كون اغزابير سي اسرائيلن جبت اند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسان حمشن عمد كدونجي خلو زرعه عمليو اجوخاتكم انت دونجيو مدري دغوز سباتن كابخون كا صلوتكم دولدو انقوا دونجي سلام هوت كازلوت ناب كريستوس اتمنت عميق تمرت مصحف قدس كيبرون كتمهارو تدليو بغلت مجدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمجدي ايميل ناب كيبرون ميستري سكول @gmail.com نايمم حاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمجدي دحرغز kebronministry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبل اصحى بيتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاويت متحيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصل خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا عبي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وان تزرقحن اماني قال املاح زاته وان تزرقحن قطر كتمه هاجر برخت ازابير يا اصلا امو سكمز نكبر قولوسي 14 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنزنبب كبروا ابلودوقيا زنبرتكا اباخكم كنتنبب كبروا ازبل مقدسان سكخنز كبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات صنحت مرتن بحجخ اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركوا خلوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم جست ابتحت دولو اغزابير سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ متصاكم كحبركم مالت ابغولنا دلنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاع تصاطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا.